Төвәндеке драмалаштырылған икайе бу снариятке баш персонажның хақиқи пешидин өткізген сәргүзәштісідір. Оның растлығы нопузлық мутхәсләр тәрбідін тәкшірліп, жәзімләштірілген. Biz İstanbul'da 2 yıl tuduk. O 2 yıl nayt yaxşı ötdi. Lekin o yergi vaqtimiz axırlaşqan idi. Biz nurgun xətallarga düş keldik. Şuna biz İstanbuldan ayrılıp Bosniyaga bardık. Keyin biz ätkəsçilərin yardımıdə o yerdən Avstriyaga barmaqçı bolduk. Bizning ümidimiz Avstriya hökumətidən panalıq tiləş idi. Biz keçisi yürüp kündüzi aram aldık. Bazda piyoda mansaq, bazda mashinada mandiq. Chigrog'i yaqinlashgan sira tutilib qilishning xatiri mo shuncha cho'ng edi. Jedno po jedno. Nema da ne drži si te najednaš. Super. Jek nabar, a zmujim da dvišit. Jaki, jaki. Başta ätkəsçinin biri ötdi. Andın qızım. Kəyniden ayalım ötdi. O yaqqa ula asanlı ötü aldı. Lekin Yusuf'nə özü ötənməsməkən dəb əndiş qıldı. Ya boş pəsərəm. Və benim bəçəs. Bizə mənə boş bərəm. Buru. Buru pəsərəm. Şu vaqtda ölüm mənə yaqınlaşıb, sənin xudayın qutqazğıçın nəyə gətdi deyəndək tuyuladı. Şu peytdə mən ərşə qarab, İy xuda, bizni müşiyəgə ölüb keçişimiz üçün elib kəldinmi? Mən sənə nəmi günah qıldım, nəmi günah qıldım, dedim. هی خسرو نونو بده. بچه ها به نظر شما قیافه این خسرو مثل مرد متحرکای تو فیلم های آمریکایی نیست؟ نه بابا، فقط باید خسرو جان یکم بیشتر غذا بخوره. به مادرتون گفتم از اون غذاهایی که من به باباتون میدادم اینجور سر حال و چاق و چله است برای خسرو جانم بپزه تا اینم خوب و سر حال بشه. ای خسرو کجایی؟ باید برم سر کار. سر کار؟
تو الان باید دانشگاه باشی. از شما که بیشتر پول در میارم. مگه پول در میارم به خاطر اینه که دارم درس میخونم، نه اینکه مثل بعضیا درس رو ول کنم و برم سراغ کار، اونم تازه کار تو شرکت تلفن. بس دیگه ساکت، بس بچه‌ها. وقتی پدر بزرگتون مرد، خدا بیامرزه، سر تشییع جنازه‌اش همه گریه کردن به جز خسرو. بچه‌م خیلی ناراحت بود اون موقع. تو از کجا میدونی؟ خودش برام گفتش. به من که هیچ وقت هیچی نگفت. من سر کار یه دوست داشتم افسردگی داشت. خب معلومه دیگه. چی معلومه؟ خسرو افسردگی داره. باید برای پسرمون دنبال یه دختر خوب بگردیم. دختر عمش، دختر داییش. خسرو فقط همینو بخواد. فرزین، بالاخره نگفتی بابتون دوستت چی شد؟ چه بلای سرش اومد؟ خب خودکشی کرد. بزنم آیلمز نایت چونید. عادت ده ایران دکی بزدک آیلده ده کب اشلایز بیرک دارد. آیلمز ده هیچ که منان جلغنم نه کور بخمغانه ده. اولا منه هیچ قنده کیب یسیاتی یو ده قراید. لیکن منان اخوالم کندن کنگه ناچارلشب کتوا داد. بونه من اوزم ابتان بلدم. من خدانه تونش و اونانگو یقنلشچون نرغن دینی کتابلانی اگندم. Beş vaxt namaz okudum. Xudanın pərmanığı boysunub, onunla yaqınlaşığı tirişdim. Xudanı izlədim. Ləkən tapa almadım. Mən qəlbimdə toldırğılı bombaydıqan çoğun bir boşluğunu his qıldım. Bir günə işıq ketibitib, kündü digidək aldıdın ötüdüğən bir məsihi ibarət xandım ötüb ketib atadım. Qandaqda şu günə başqıca his qıldım. Xuddi ibarət xandım bir avaz məni çağırıb atqandək tuyuldu. Odatda ishdan qaytganda boshqa yo'l bilan qaytadim. Lekin shu kuni atigan olgan helqi ovoz meni o'xshash yo'l bilan qayt degandek qildi. ببخشید خانم، کسی اینجا نیست؟ شما کی هستی؟ خسرو خدادادی. اینجا چی میخوای؟ میخواستم ببینم چه خبره اینجا. شما این کلیسا میاین؟ آخه به من میاد مسیحی باشم. نه ببخشین. خب مردم کی میان اینجا؟ یک شنبه ها. آها. خب مرسی خانم، من برمیگردم. ولی انتظار نداشته باش کسی رو اینجا یک شنبه ببینی. من او کنه شندق تشنالق بلن کتفده من. برون تغلغن کنم، مکتبنی پترگن کنم و یکی هیت بایرام کنلامو منو بر بریده. لیکن عمرمده تونجی قدم من بر کنن کلیشنه توت کزم بلن کتدم. او کن دل یک شنبه کنید. خانشت والت رب نونه. و برونو سور خایمه بیتا الکس بابا و مارله حال سامی با این آزن مبسمن بیو. من ایبادت خانقه کرگینم ده بر نچه یشنگان آدم لانه و برایلنن اوترده تروب سوز لواتقانلغنه کودم. لیکن اونن نیمه دواتقانلغنه چشنمدم. حتی قایس تلده سوز لواتقانلغنه مو بلمدم. Kiyen, men onun Asriya tilinde sözlügenligine uxtum. Asriyalikle, İrandaki Hazreti Eysa'yı etiqat kıladığan bir assanlıq millet. Salam, pe salam. Hoş olmalı. Muteşekkirim. Bişin, bişin. Merci. Çek olma ki bütün ambarat bu konu. Az koca şuru konam. Men qablen az inca rad şöde budem. ولی هیچ وقت این تو نیمده بودم. پاشو یه چیزی دارم میخوام بهت نشون بدم. انجیل شریف موضوعش چیه؟ این مهمترین کتابیه که بهت میدم. تا
داستان زندگی عیسی به زبان خودته. وقتی اینا رو خوندی برگرد بیا اینجا دوباره منو ببین. قهقداریم اگه بخندی بد نمیشه. حالا بریم. نموده در میان ایشان برپا داشت و گفت هر آینه به شما میگویم تا بازگشت نکنید و مثل طفل کوچک نشوید هرگز داخل ملکوت آسمان نخواهید شد. پس هر که مثل این بچه کوچک خود را فروتن سازد. من انجیل نه باشتن آخر اخب چقدم لیکن برانق طبیعتم ده ترویدم. من ده هیچ قندق ازگرش بامد. شنقلی من باشتن یعنی اخدم گرچه قلبم ده هیچ قندق ازگرش کرلمسیم. Qayt-qaytadan bir necha qatim o'qidim. Ichimda bir ovoz "O'qi, to'xtab qolma" deganda qilibdi. Shunga to'xtamay o'qiverdim. Bir kuni ishdan qaytib kelganda g'azab va umidsizlik butun vujudimni qoplagandek bo'ldi. Menga hech narsa, hech kim yordam qila olmaydigandek tuyuladi. Men nihoyat yolg'izlik va g'ariblik his qildim. اگر تو حقیقی هستی بیا با من صحبت کن، اگر نیستی برو بیرون، برو بذار خسرو بمونه. دست تو به من بده و زندگیت عوض میشه. من اونو کمش گلگنه بلمیدم. بو البته بر چش امسیده. Chunki men kitobni hozirlik bulung'i cho'rayotgan edim. Men uning ovozini anglay olishim ajoyib bir ish edi. Chunki uyda opamning qaynayotgan samovari va boshqa ovozlarmi bor edi. U menga hargizmi yot tuyulmadi. Xuddi mening kichkindan boshlabla menga hamroh bo'lib kelgandek his qildim. U hatto kichigimdagi shu og'ir kunlardimi men bilan birga bo'lgandek tuyuladi. Shunga u menga faqatli yot tuyulmadi. O, qulonni menga ber deganida men hech qanday qo'rqmay ishkilanmanli qo'limni uzatdim. Men qulimni uzatgan edim. Mening qulimni tutib edi-da, xuddi to'q qulim orqali butun badanimga o'tib ketayotgandek ajoyib kuchli bir tuyg'uni sezdim. Butun badanim tagi chimlab ketdi. Lekin menda qandaydir bir xil tinchlik tuyg'usi paydo bo'ldi. Ko'ni tabiatim butunlay yo'qib, yangi bir odamga aylandim. Osro, chete. Chero geriye mikoni? Men uni ko'rganda qalbimdagi dard, hasrat, umidsizliklarning hammasi ko'tarilib ketdi. U qalbimni men uzundan beri orzu qilayotgan mangulik xoshallik, cheksiz bir xoshallikka to'ldirdi. Men azob va pesimdan xoli bo'lgandek bo'ldim. Meni kishilarga yovuz qilib ko'rsatgan ko'ngil og'riqlarim mendan ketib qoldi. Ularning o'rniga Xudoning xoshalligi kelib to'ldi. Ko'zimni ochganimda barliq shaylar, barliq odamlar menga chiroyli ko'rindi. Ularning hammasi
bana şundak güzel ve mükemmel görünetti. Ata-anam, turuvatkan konu üyemez. Hatta birimizdeki konu kölçek. Onundaki altın belgilama bana şundak çıraylık göründü. Hem biraz özgürüp bana yenidek duyuldu. Kosro can, tu tavalludu taze darıyım. تو الان یک خلقت تازه ای توی عیسی مسیح هستی. کشیش این کلیسا کشیش جوانیه، فارسی هم خوب میدونه. برو پیشش، چیزای خوبی بهت یاد میده. من آشو جماعت که قوشلغندین کین جماعت استازه منا آلایده کنگل بلده. چونکه او منو مسلمان آیلسین دیکنلگم نه ابدن بلده. او منده بر نسنه بایکاند. من مشونه بایکادم. یعنی خدا منو özünün خدمتیگه تالگاند. من مو özümden خداانن خدمتی بولش نه شوندک آرزوکلاتدم البته. خوشیده است که به خاطر من و تو روی زمین اومد. به به معین کیک بوده. دست شما در نکنه. راستی بچه‌ها خبر داری؟ خسرو سر کارش رتبه گرفته. نه مامان جون، به من پیشنهاد شده. چه فرقی میکنه پسرم؟ خیلی خوب، من هنوز تصمیم نگرفتم. منتظر چی هستی؟ خیلی خوب، کار دیگه ای هست که من بیشتر خوشم میاد. چه کاریه؟ بابا جون، کار خدا. همه ما از تغییراتی که تو خسرو به وجود اومده خوشحالیم. ولی بابا هر چیزی هم حدی داره. آخه ناسلامتی ما باید چه مسلمون هستیم؟ ببین، من و مادرتون با دو هدف شما رو بزرگ کردیم. اول اینکه در زندگی یاد بگیرید چجوری به هم محبت کنید، و دوم اینکه سخت درس بخونید و اعتماد به نفس داشته باشید و رو پای خودتون بیستید. امروز پسرم خسرو میخنده، گریه میکنه، تو صورت من نگاه میکنه، میگه بابا دوستت دارم. اگر عیسی این تغییرات رو در خسرو به وجود آورده، من اصلا مخالفتی ندارم. عیسی به من گفته میخواد من مثل یک سرباز باشم. و تو تصمیم گرفتی؟ هرچی که عیسی بگه. من کارمو ول کردم. مرد حکیم و دانا از بدی میترسه و اجتناب میکنه، اما مرد ساده و نادان از غرور خود رنج میکشه. ایران دچار تغییرات خسرو. اتفاقات عجیبی داره میفته. آزار و اذیت داره شروع میشه و هیچ کس نمیدونه که به کجا ختم میشه. هیچ وقت فکراتو کردی؟ تصمیمتو گرفتی؟ میدونی به خاطر این تصمیم باید بهای زیادی بپردازی؟ بها؟ آره بها، بهایی که شاید مجبور بشی به خاطر این تصمیمت، به خاطر این عقیدت ایرانو ترک کنی، از این مملکت بری. این بهای زیادی نیست برای کسی که زندگی جاوید به من داده. خدا رو شکر، بیا با هم دعا کنیم. خیلی خوب، خیلی خوب. ما باید حرکت بکنیم. ما اینجا نمیتونیم بمونیم. ترباد پاچینات. ولی اینجا نه.
چه جوری؟ پسرتو پیدا کردی؟ یه کسی دست من گذاشتش. اینجا دیگر آستریا هستش، اتریش. ما بیشتر از این دیگه نمیتونیم بریم. از اینجا به بعد شما خودتون باید برید. مرسی، خداحافظ. بیز آخره Австрияның чигірісіға етіп келдің. Біз аман есен етіп келіп алдық деп ойлыған едің. Лекен чигірадың аз өтмейла сақшыла келіп біздің қол қалды. Ола мені бір жамаятның ұстазы еді білгені де біздің Иранға, яқы Түркияға қайтырмеді. Ола бізге үрмет білен муамел қылшық башылды. Ола юрт ішіміз болмысы ма, тіліміздің білмісі ма, бізіне бір өйге орынлаштырып, халымыздың хабар алды. Мен Юсіп білен дәрияғы жүп кеткенде, біз түгешті оқ, деп ойлыған едім. Шайтан білен үлім бізге тәкіл салған болсы ма, лекен еш нем қылам мен. Австрияда 8 ай тұрғандың кейін, біз Америкаға пана деп келдік. Америкаға кәгендің кейін, біз шу едіке Иранлықланың жамаатыда қызмет қылшық башылдық. Бірейлен, әміміздің әң яқшы досты болышыны қалайды. Менің даватқан бұл зат болса, дүниядегі ең құдіретлік дұр. Ол тәңдашсыз, әмбедің үстін дұр. Герчі ол әмбедің үстін болсы ма, азап бә ұқыбетіне шында қобдан түшінеді. Ома башқыла тәріпінің рәт қылынышының азабыны мұ татқан? Мені бұл зат болса, сіз мә менің досты. Ол бізнің айылымызның досты. Ол менің аялым Мәрдоқтының досты. Қызым Әстірінің досты, әмді оғылым Юсіпнің мұ досты. Ол Әйса Мәсі-дір. Әйса Мәсі сізнің хаятыңызны өзгерді әлейді. Ол бүгін әммің ланың хаятыны өзгерді әлейді.